اصول ہی نہیں. لیکن چلو میں تاں تھوڑا موضوع ہٹ کے, لیکن مبالغہ تھوڑا جہا ہٹ کے موضوع پڑھنے ہیں, نال نال چلنے ہیں جناب سید علی فضیلت علیہ پاس سے. اگر جناب سیدہ مبالغے تے جاوے تے نجران اور یہودی آکھن کہ ہن ہٹ جاؤ, اے سچی ہے, لعنت ہے ایسے مسلمان تے, چار گھنٹے بعد آکھن جو تو چھوٹی تے نفرین. اصل مقصد ہے مباہلے دا نفرین کرنا, نفرت کرنا جڑا اہل بیت دے خلاف ہو, لوگاں تو نفرت ہے انہاں دی. سیدہ سلام اللہ علیہا دے بارے انہاں دے اختیارات شک کرنا, انہاں دے بارے شک کرنا. مولا علی علیہ السلام خود فرمایا, توجہ ویکھنا چاہنا ہوں اس جملے, مولا علی علیہ السلام نے خود فرمایا, توجہ رکھنا, میں بار بار لفظ دہرا رہا ہوں. مولا علی علیہ السلام نے فرمایا, اے نبیان سلطان, میں راتی خواب ویکھیا, میں جنت وچ داخلا اور جنت وچ کوئی ایسی روشنی ہے جڑی پہلے جہان وچ ہوئی کوئی نہیں. سبحان اللہ سبحان اللہ, ایسی روشنی ہے جڑی آج تو پہلے ہوئی کہیں نہیں. محمد مرتضیٰ نے فرمایا, میری بیٹی سیدہ جب مسکراتی ہے بہشت روشن ہو جاتی ہے. میری سیدہ بیٹی ہے تو بہشت روشن ہو جاتی ہے. جناب سیدہ علیہا جب مسکراتی ہیں تو جنت بولو اور روشن ہو جانے. محمد مرتضیٰ نے خود فرمایا, بابا جان ایک دن فرمایا, بابا جان میں چاہتی ہوں جو مینو کوئی ایسی چیز عطا کرو جو انسان دیا پریشانیاں, جڑے بندے پریشانیاں چ مبتلا ہوئے یا جڑے بندے دی زندگی چ تکلیفاں زیادہ ہوئے. تو میرے عزیزان, محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میری بیٹی جب بھی کسی مومن دی تکلیف آوے, او میرا پتر اگر تیرا واسطہ اللہ کو دیکھ کے دو رکعت نماز پڑھے, اللہ اس مومن دی دعا مستجاب فرمائے. دو رکعت نماز پڑھے اور بی بی سیدہ سلام اللہ علیہا دے توسل نال اللہ تو دعا کرے, نماز شب دے نال اس نو پڑھے تو رسول خدا فرمائے کہ مومنین دی نشانی وچ نماز شب بھی موجود ہے. اگر بندہ نماز پڑھے اور دو رکعت جناب سیدہ سلام اللہ علیہا واسطے اگر بندہ نماز پڑھے تو اس کی دعا مستجاب ہونی. یہ بی بی دی فضیلت. بی بی پاک نے کیوں, رسول خدا فرمایا, میری بیٹی اساں دنیا واسطے نہیں, دنیا ساڈے واسطے. جو ہے دنیا ساڈے واسطے نہیں, اساں دنیا واسطے. دنیا ساڈے کولوں سیکھتی ہے, درس ساڈے کولوں لیندی ہے. ایک دن پتہ نہیں کہ مسئلہ تعلیم سیچے کی گل آئیتا ہے جو بی بی پاک نے سوال کیتا بابے دے کولوں, بابا جان مینوں ایک انگوٹھی چاہیے, مینو ایک انگوٹھی چاہیے. محمد مصطفیٰ نے فرمایا, میرے بیٹا انگوٹھی دی اج خواہش کر لی. ہاں بابا جان اج میرا دل ہے, مینو انگوٹھی چاہیے. تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, میرا بیٹا نماز جدو پڑھے نا نماز, تو مسلح ایک سائڈ تو اٹھاوے تھلے انگوٹھی مل جائے گی. تو کی ہوئے گا, تھلے انگوٹھی تھوڑا تھوڑا بولو میرے ساتھ. ایڈی گرمی والا ماحول تم نہ بناؤ خدا دے واسطے, میرا تھوڑا جا میرے نال سفر کرو. انگوٹھی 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 بولو, انگوٹھی چاہیے. محمد مصطفیٰ نے فرمایا, بیٹا مصلی تے جا کے جدو نماز پڑھے نا خدا نو یاد کریں, تے دو رکعت نماز پڑھن تو بعد مصلی اٹھائیں گی تے انگوٹھی مل جائے گی. محمد مصطفیٰ نو صلوات پڑھو معصوم دی عزت بلند آواز نال, اللہ بھائی جانو یاد ہیں, چلو انتظار تھوڑی ختم ہوئی. بسم اللہ بسم اللہ, اللہ تھوڑی انگوٹھی چاہیے, مینو انگوٹھی چاہیے. رسول خدا نے فرمایا, مسلے کے تلے ویکھی انگوٹھی موجود ہے. میں انج پڑھنا ہے تو بچے بچے نو سمجھ آ جائے.
آرام دے نال سمجھا کے چھوٹی چھوٹی گل کر کے سبق سناؤ تاکہ دعا ملے، گل سمجھ آئے، دعا ملے، پتہ نہیں موت کتے ہاں جے ذریعہ نجات بن گئے۔ اتنے آ کے ذکر پڑھنا، اتنے بہ کے ذکر سننا عظیم ہے، بن گیا صغیرہ کبیرہ گناہ۔ جتنا عرصہ انسان قبلہ روایات وچ ملدا ہے، جتنا عرصہ بندہ اتنے بیٹھا رہتا ہے، اللہ تعالیٰ فرشتے نو آخدا ہے جہے ان کے صغیرہ کبیرہ گناہ ہیں وہ اج دے دن کرے بھی لکھنے نہیں۔ جڑے سبحان اللہ چاہ نہیں آخدے مطلب پرابلم ہے، بلند صلوات پڑھو، اللہ مایوب ہوتا ہے، بولو میرے نال، دل تو میرے والے پاس ہے، لیکن مجبوری بات تو فری ہوتی ہے۔ جناب سیدہ سلام اللہ علیہ کے بارے فرمایا گیا کہ بیٹا جب تم مسلے دے تھلے ہو وہ انگوٹھی ویکھیں گی تینوں مل جائے گی۔ جناب سیدہ نے انگوٹھی ملی، بی بی باپ بڑے خوش ہوئے، قبلہ انگوٹھی لے کے بی بی باپ بڑے خوش ہوئے۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا میرا بیٹا تینوں انگوٹھی مل گئی، ہوں خوش ہیں، راضی ہیں، بابا جان بڑی راضی ہیں، میں انگوٹھی کی خواہش کی تھی بابا جان کو، اور بابا نے فرمایا کہ انگوٹھی مسلے دے تھلے موجود ہے، تو میں تو بڑی خوش تو اس وقت فرماوا لگے کہ میرا بیٹا آج رات شب تینوں انگوٹھی دا ماجرے چ پتہ لگے گا، اے تو خواہش کی تھی اساں تے نہ سونے دے محتاج، نہ چاندی دے محتاج، نہ ساڈے گھر وچ کسی چیز دی کمی، اے تو دنیا دے سمجھاون واسطے درس دے تے رہن ساری زندگی، پر محمد والے محمد صلوات اللہ علیہ وسلم سوزی رات نو ملے تو بڑی گل ہے، لیکن اگر گلا کرنے والے نصر نو ملے تو پھر اس کو بھی زیادہ سوا لاکھ ہے، سوا لاکھ ہے، بلند صلوات اللہ۔ تو عزیزان محترم بی بی پاک محمد مصطفیٰ دے امر نال راتی بھائی جان سونپ ہے، راتی ستن عالم خواب وچ بی بی پاک نے ویکھیا کہ میں جنت وچ موجود ہاں۔ وطن والے ہو کہ ویکھیا، بولو نا، میں جنت وچ موجود ہاں، ایڈا اچھا جملہ پڑھن لگا، اور ہر بندے لیے تھے دعا چاہنا، جتنے بندے میرے سامنے موجود ہو ہر بندے دی دعا چاہنا۔ بی بی نے غور نال ویکھیا جنت دا گیٹ لکھیا ہوا ہے سیدہ دا دروازہ، سیدہ دا دروازہ، قصر سیدہ، جنت وچ بی بی دا محل موجود، جنہ نام ہی قصر سیدہ، بی بی پاک دا محل موجود ہے۔ بی بی پاک اس محل وچ داخل ہوئے، بی بی پاک نے ویکھیا کہ بہت زیادہ حوراں نے جڑیاں بی بی پاک دے خدمت واسطے موجود، بی بی پاک اندر تشریف لے گئے، کئی حوراں سجیوں کئی کھبے، بی بی پاک فرمان لگے بابا جان جب میں اندر گئی ہیں، بابا نے واقعہ سنایا، جب صبح اٹھے نا میری بی بی پاک شہزادی، بی بی پاک نے یہ واقعہ سنایا، بابا جان جب میں اندر گئی ہیں تو میں ویکھیا کہ جنت دیاں سردار بی بیاں جڑیاں اگے دی تھلیاں میں سمجھا وہ سردار ہے، لیکن مینوں آ ویکھ کے ہر بی بی آ دی ہے جڑی ہون پیا دی اسا نوکر ہاں اے سردار ہے، جڑا ہو بھی سبحان اللہ کہوں گے تو دکھ لگا میرے کو، بسم اللہ مہربان مل کے ہائے دریا اے سردار اے سردار کون جڑی ہونا دی پئی ہے، اللہ نے ساری ڈیوٹی لا دیتی ہے، جب تک سیدہ جنت چ نہ آوے کسے بھی بی نہیں آکھنا جو میں سردار ہاں، سردار کون ہے پاک سیدہ سلام اللہ جنتی سردار بی بی، بی بی آج میں اندر داخل ہوئی ہوں بھائی جان، میں دیکھیا بی بی فرمان میں اندر داخل ہوئی ہوں، میں ویکھیا غور نال ایک بہت خوبصورت موتیاں دا بنیا ہویا تخت موجود ہے، ایک تخت بھائی جان موجود ہے، اور بی بی فرمان کہ میں اس نے بہن لگی ہاں
میں بیٹھن دا ارادہ کیتا لیکن میں غور نال ویکھیا کہ اس تخت دا چوتھا پاوا کوئی نہیں، چوتھا پاوا پایا ٹیپ چوتھی ٹیپ کوئی نہیں۔ بی بی آدھے نے میں پریشان ہویا، میں سجے کبھی وکنا شروع کیتا ہے، بس ہاتھ پہ غیبی دی آواز آئی ہے سیدہ پریشان نہ ہو، تیری اولاد دا صبر تینو مل گیا ہے۔ سردار بی بی جناب سیدہ ہوئے تے زندگی بی بی دی مخالفت ہی گزاری ہوئے، نعوذ باللہ، تے جنت کیڑے منہ نال جانا، بے شمار بی بی سیدہ گیٹ دے کے موجود اپنے شفاعت کرنی ہے انہاں دے، جناب بی بی پاک نو ساری زندگی کرسا دیندے رہن، بی بی پاک دے مجالس فرماندے رہن، کسے حوالے نال او سیدہ دی مخالفت کر کے دوسرے پاسے جا کے اپنی قبر خراب کرن دی ضرورت ہے۔ پھر خود ایسی بی بی اساڑیاں مزدوراں بی بیاں یا اسی تسی جنت دے کھانے نہیں کھا سکتے ہے نا، بولو تو صحیح ہے نہیں کھا سکتے تسی، اسی بڑا رکھلو کی پڑھ تسی اسی، بس آخری بات تسی اسی میرے بھائیو جنت دے کھانے بولو تو نہیں کھا سکتے، سیدہ او بی بی ہے جن دے پتر بھی جنت دے کھانے کھان دے، تسی بھی بولو میرے نال، جن دے پتر بھی جنت دے کھانے کھان دے۔ علی مولا نے فرمایا، علی مولا نے فرمایا یا رسول اللہ آج میرا دل ہے آج سیر دے چلیے، سیر کردے کردے محمد مصطفیٰ نے فرمایا اے علی آج ساڈی مہمان نوازی اللہ خود کرنی ہے، جڑا ہور نہیں بولے گا اُدے تے دکھ لگے گا، جڑا ہور نہیں بولے گا بھائی جان بسم اللہ زندگی ہوئے مل گئے ہے دریا، آج مہمان اسا ہاں، بولو مہمان کون ہے، بولو ہاں او مہمان کون ہے، مولا علی اور محمد مصطفیٰ سردار، دنیا دے سردار، کائنات دے سردار ہو جا رہے ہیں۔ علی مولا نے فرمایا یا رسول اللہ اگر تساں حکم دے ہو کوئی کھاون واسطے شے گھروں لے نہ لئیے، دکھ لگنا اس بندے تے جڑا ہن نوکر نال سمجھ کے نہ بولیا، محمد مصطفیٰ نے فرمایا عام کسی انسان دے اسا مہمان نہیں، رحمان دے مہمان ہاں، اے ہر سلامت رہ رہے، ہر سلامت رہ مل کے ہائے نہیں یار، سبحان اللہ، مہربانی سردار، مہربانی سردار کون ہے، محمد مصطفیٰ سردار کون ہے، بولو نا کائنات سردار کون ہے، محمد مصطفیٰ ٹر پے آسمان والے پاس دیکھا ایک پہاڑ آیا، پہاڑ تے مولا علی بہ گئے، پہاڑ دے نال بہ گئے مولا علی اور محمد مصطفیٰ، محمد مصطفیٰ دی آواز آندی علی کھانا کھاونا ہی تے اللہ کولوں منگواواں، بولو بولو تھوڑا جا بولو، مجلس دی زینت بن جا تو میں تھوڑے بیٹھے ہوتا زندگی دراز فرماوے، اگر تو آ کے جنت دا کھانا میں محمد مگواوا، محمد مصطفیٰ نے ہاتھ آسمان والے پاسے کیتے پر فرماون لگے پالنے والا آپ حیات جنت چو ہے، بھائی تو ہی بول تھوڑا جا، تو کیوں چپ کر کے بیٹھا ہے، تو ہی بول، تو مجلس ہی چایا بیٹھا ہے، آپ حیات جنت چو بھیج، آپ حیات بولوا جنت چو بھیج، آپ حیات آیا آخری جملہ سارے رل کے اچھے طریقے نال مولا نو جا
جڑے سارے بیٹھے اچھے طریقے نال گفتگو سماعت کرنا. مولا نے آپ حیات منگیا, اللہ نے فوراً نازل فرمایا. بولو بولو تھوڑا جا ہور معیار سماعت بلند کرو. اللہ نے فوراً جڑا آپ حیات بھیجا, آپ حیات دے نال اللہ نے انار بھیجا. بولو یار تھوڑا جا, اللہ نے آپ حیات بعد لوگوں نے ایک بلانا پہنتا ہے تاکہ مجلس کا ماحول بن جائے. اللہ نے انار بھیجا, پانی بھیجا, جڑا ہوں تک امیر بن کے بیٹھا ہے. فضائل کا بہت بڑا جملہ پڑھن لگا, محنت ضائع نہ ہو جائے. اللہ میں طاقت دے بھی میں لفظ سمجھا لوا, سنن والے ازادار اور ماتمی لفظ کی قدر کرن. اللہ نے انار بھیجا, علی نے انار کھادا. علی نے انار, بولو بولو اللہ میرے نال, علی نے انار کھادا اور رسول خدا نے انار تناول فرمایا. انار علی نے ہاتھ ایک بج گیا. علی علیہ السلام نے سوچے انار سیدہ واسطے لے ویندا. بازار چ پے گزر دے منگن والے نے آکھیا کوئی ہے اللہ دے نال تے کوئی دیوڑ والا. سلامت رہنا سلامت رہنا, کوئی ہے اللہ دے نال تے کوئی دیوڑ والا. او علی جے ساری زندگی کسے نو خالی واپس نہیں دے دیا. او علی جے پوری زندگی قبلہ کسے نو خالی واپس نہیں دے دیا. علی فرمایا جد سوچن لگا محمد مصطفیٰ دا کہ لگے انار موجود ہے, اگر تواڈی اجازت ہوے انار منگن والے نو دیوا. محمد مصطفیٰ نے فرمایا اگر دے سکدے تے دے جا. سبحان اللہ اگر دے سکدا ہے بول رہا میرے نال, اگر دے سکدا ہے تا دے جا, اگر دے سکدا ہے تا بول رہا میرے نال, اگر دے سکدا ہے تا دے جا. تینوں نہیں پتا جنت دا پھل ہے, جنت دا پھل ہے, جنت دا پھل ہے. علی نے جیب وچ ہاتھ ماریا, پھل باہر نہیں آیا. مولا گھر گئے, سجدہ دے سامنے گئے, انار بالکل جیب وچ واپس آیا. جدو انار دکھ لگنا اس بندے نے جڑا سمجھ کے نہ بولیا, انار واپس آیا. سیدہ دے سامنے انار رکھا, سیدہ انار کھان لگے. علی مولا نے فرمایا اس گل دی سمجھ نہیں آئی, انار منگن والے بازار وچ منگیا, میں انار دے نہیں سکیا, غائب ہو گیا. اس ویلے محمد مصطفیٰ دی آواز آئی, اے علی انار عام نہیں جنت انار ہے, اور اے انار جنت دے کھانے سیدہ کھا سکتی ہے. مل کے بولو دشمنا پھیلانا, پاک سیدا دے دشمنا پھیلانا. یا سلطان زمان اللہ جل جلالہ, دعا ہے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ الطاہرین المعصومین فی هذه الساعة وفی کل ساعہ من سات لیل والنہار ولیم وحفظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہم ارزاقتا وتمتع فیہا طویلا یا فارق البحور کما فرقت البحر موسیٰ علیہ السلام ویا ملجن الحدید لدعود علیہ السلام ويا مقلب القلوب ثبت قلوبنا على دينك بحق دم المظلوم يا رب الحجة بحق الحجة اشف صدر الحجة بظهور الحجة الكائن بالحق اللهم صل على محمد وعلى محمد الصلوات والبركات جنت
دی چوسی کچا بولو نعرہ حیدری سلوات پڑھو پاک ذات تے خاندانِ الٰہیہ دی جد آبادی وستے اچھے آواز نال سلوات پڑھو تھوڑے جے بندے پہ پڑھ دو کئی سارے پڑھو جے بیٹھے اللہ دا گارے اللہ دے گارے جب بیٹھا رہے بندہ سال نماز ادو لکھی جانی ہے تو پڑھ سو یہ جیسے اللہ دے گارے چھوڑا میں چپ کر کے بیٹھ رہا تو بیٹھ رہا سو سلوات تو دو لکھی جانی ہے فرشتے لکھ رہی ادھر منہ نال پڑھ سو اے کری پڑھو سارے بندے سلوات اپنے گھر چ بہ کے نماز پڑھیے ایک نماز کا ثواب ہے اللہ کے گھر چ کے پڑھیے کئی نمازوں کا ثواب ہے اوتھے سلوات پڑھو اور جڑے مسجد وچ پڑھو اور جڑے اجر سمجھ کے سلوات پڑھو اجے بھی کچھ بندے ماری دیا سلوات پڑھ دیں عقیدت نال سلوات پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایۃ علی ابن ابی طالب صلوا پڑھو سارے بندے جڑے اجے کولے کولے بیٹھو تو صدا تو صدا مولا سید الانبیاء و المرسلین خاتم النبیین و شفیع مذنبین بالقاسم محمد و اہل بیت طیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین الحادیین المهدیین پڑھو سارے محبت دے نال صلوات سارے پڑھو سارے ایک منٹ و صلوات و سلام علی وزیرہ و مشیرہ و خلیفتہ و وارث علمہ تو ترے بندے دے لوک سارے علم الاولین والآخرین علی ابن ابی طالب پڑھو صلوات اسد اللہ الغالب غالب علی کل غالب ازار بن شفین وطائن بن رمین وردت له شمس المرتين زينة المسجد والمنبر فاتح البهد بدر والحمين وبير العلم سدير سلام میں تسی عربی والے قصیدے چ بولے ہو اور پنجابی اردو نال سارے بولتے ہیں صدی صدی کہل اکبر ہاں واہ بھائی ماں عربی کے قصیدے چ پیسے آنے بند بول دے جن نہ بولو تو میں کرے مردھرا میں جنہاں نے چوکھا بچ لگا کھلائے صدی Hee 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 h
صدیق اکبر فاروق سخی علی ابن ابی طالب پر سلام سلام والا سید دل موسم دل سبحان اللہ سبحان اللہ اے اج دے دین موقع دے ساتھ دل تھاہرا جس اللہ رضی دل مرضیا بسم اللہ بابا میرے لیکن وہ بند آئے سکیت رسیہ سبحان اللہ سبحان اللہ سبحان